گوادر ڈی ایچ کیو اسپتال کہ بزاں مرکزی بیمارستان و درمانجاہ کہ اے نہ تیوکا گوادر شہر ءِ مرکزی اسپتال ایں، اے گوادر ءِ ہبیت ہبیت شہر ءَ ہبیت دگہ کشگور ءِ دیہات و کوچگ ہمینچو کہ لس مہلوکاں ہاں وتی جان سلامتی ءِ واسطہ کایاں اے اسپتال ءِ کرا کہ آیاں جان آسراتی ءِ ہما سہولت بہ ملاں۔ بلے گوشنت کہ زیکا گوشتگے کہ گوادر ڈی ایچ کیو اسپتال ءَ دوا و دارو نیستیں۔ امبری ما اشکنیں کہ دا سیچن و ہما پٹی ءِ ہمائی ءِ ہم پکدان ہستیں۔ معاملہ چیا ہے وڑاں؟ ادا ما مرچی ہے رپورٹ تہا شمارا پیش داریں کہ ہما لس مہلوک کہ کایاں ادا جان سلامتی آسراتی ءِ واسطہ او ادے ایم ایس کارمستر آ چی گوشی کہ ادا اے چی جنجال ءِ آماچ ایں، چکا مشکلات ءِ آماچ ایں، ادا چی چی ادا نیستیں، ہما لس مہلوک و ادے کارمسترانی پسو آ مزوریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما شمئے باز منتوار آں کہ شما ہستیں اتکگے، وتی ٹائم ءَ چہ ٹائم کشتا، مارا ٹائم داتا اور اسپتال ءِ مسئلہ و جنجالاں ہر ٹائم کہ شما ہستیں ہمے وڑا فوکس کنے۔ تو اسپتال ءَ اے گپ نہ انت کہ استیں کہ پٹی نے، پٹی استیں، پٹی استیں، باقی استیں کم و باز مئے کرا مسئلہ بوتا میڈیسن ءِ، میڈیسن ءِ مسئلہ ایشو مئے استیں، ما ڈسکس کت بوتگاں میر صاحب ءِ گوما، میر حمل صاحب ءِ گوما، زی ڈی سی صاحب ءِ گوما، تو اشاں مارا یقین دہانی کتا کہ ما استیں ہفتگے توکا انشاءاللہ اے مسئلہ شما مارا بلکھتے ما استیں اشاں حل کناں۔ ما چونکہ ساری لکھتا بوتگاں ہائر اتھارٹی ءَ۔ تو انو پدا استیں اشانی لسٹ ما بنائینتا، انشاءاللہ ما راہ دیانے اور میر صاحب اور ڈی سی صاحب ءِ توسط ءَ چہ تو انشاءاللہ اے مسئلہ جلدی ہم حل بی۔ چونکہ مئے وتی میڈیسن ایم ایس ڈی ءَ ہستاں، شاید ہستیں آہاں مارا ہم تقریباً ماہ کپے توکا شاید بدینتے، تو انشاءاللہ اے مسئلہ ہرچی جلدی ممکن بی انشاءاللہ حل بی۔ ہاں، بالکل اے مسئلہ ہستیں، پرچہ آبادی تو ظاہر ہیں بڑھتا، اگر 90 والا مسئلہ ہیں تو ہستیں آئی حساب ءَ ہر کسی ہم زانت کن کہ اے ہستیں کم بنت ہیں۔ آ پورا کت نہ کناں، اے پاپولیشن ءَ را اینچو کہ مئے کرا مریضانی برڈن ہستیں، آئی ءَ پورا کت نہ کناں۔ بلے انچو کہ مئے کوٹہ ہمے ہستیں، اے تنگتی مارا سر نہ ایں۔ انشاءاللہ میر صاحب ءِ گوشگ ءِ مطابق مارا ہستیں ہفتگے کپے یا ماہے توکا ہستیں، انشاءاللہ اے میڈیسن مارا رساں۔ تو میر حمل صاحب ءَ را گوما حال احوال بوتگ، لہتیں روچا ساری بی، تو مارا یقین دہانی کتگ کہ ما ہستیں شمئے اے مسئلہ حل کناں انشاءاللہ جلدی۔ ما شمئے درسینانی، ما وتی علاقہ ءِ مردمانی، پرچہ کہ ہاسپٹل بنتا، ہاسپٹل سرکار ءِ ناما تو سرکار ءِ گیں، بلے ہستیں اے عوام ءِ گیں۔ سرکار ءَ چہ، سرکار ہستیں اے کاراں کن عوام ءِ واسطہ۔ اور عوامی ہرچی کہ نمائندہ مئے ہستاں، مئے ہرچی ہستیں سیاسی پارٹیانی مردم ہستاں، آہانی تعاون مارا اشد ضرورت ہیں۔ پرچہ کہ مئے کرا ہستیں چیزے نبی ما ہستیں چم و وتی مردماں سک باں یقیناً۔ تو ما لوٹاں کہ ہر چوڑیں مسئلہ مئے بی مئے کرا بیاہاں، ما توار کناں، مارا ہستیں ہمکوپگ بباں، مارا مدد بباں تاکہ ما ہستیں وتی مخلوق ءَ را زیادہ سے زیادہ سہولت دات بکنیں۔ جی، انچو شما، ما وتی اے رپورٹ تہا شمارا پیش داشت کہ ڈی ایچ کیو اسپتال گوادر ءِ مرکزی درمانجاہ و بیمارستان ہا چکا جنجال ءِ آماچ ایں۔ گوادر کہ شہر ودان بئیگیں، ہمے درگت ءَ سرکار اے بابت ءَ شریں وڑیا ادا سہولت بدنتے تاکہ جان سلامتی ءِ شریں آسراتی ادا برسنتے۔ او ادے کارمستر ایم ایس ءَ ہم گوشگیں کہ بگندے ما باز پکدان بیتا اے گوادر ڈی ایچ کیو اسپتال ءَ، بلے ہنوگا نوکیں ضلعی انتظامیہ بگر ادے ہما ایم پی ایز ایں، نمائندے آیاں ہم مارا گوشتا کہ ما زوتا ہے جنجالاں ہے ہمینچو میڈیسن و معاملاتاں دگہ ہمینچو معاملاتاں آیاں ودینگ ءِ کوشش کنیں۔ و لس مہلوک ءَ ہم گوشگیں کہ سرکار بایدیں شریں سہولت ءَ ادا جلد سے جلد بنا بکاں و اے کہ نوکیں ماڑی بنگے، ہا نوکیں ماڑی ءَ ہم جلد جوڑ بکاں تاکہ لس مہلوک ءَ شریں سہولت ادا بملی۔ منا یعقوب پژد، دی گوادر پوسٹ ءَ رضا بدیے، دگہ یک نوکیں اسٹوری ءِ گوما اللہ میارے۔ اس رپورٹ کو آپ تک پہنچانے کے لیے ہمارے ساتھ تعاون کیا ہے۔ Gwadar Golf City, a project of BSM Developers. New Metro City, project of BSM Developers.